السلام علیکم، تئی نام کے؟ حسیب۔ اچھا، تو کجا نشتگے؟ ما نظر آباد۔ تئی عمر چنچکو ایں؟ عمر؟ ہاں۔ عمر بھی تقریباً 30، 40۔ اچھا، سور کتا؟ ہاں۔ چنچوکا؟ سے۔ اچھا، ترا دیر ایں تو نشہ شروع کتا؟ ہاں، نشہ دیر شروع کتا۔ تو وتی زندگی ءَ لہتیں انچیں گپ بگو کہ آ ٹیم تو نشہ نہ کتا، ترا آ گپ یاد بیایاں۔ ہچ یاد نہ آیاں۔ ہاں، جن شتا شاٹیں۔ چے چے نشہ کنگا گڑا؟ کرسٹل، شیشہ۔ انو اے گرم جلا تو ادا چی جہلا دے، پتی چکانی واسطہ تکلیف ہے، اگاں نشہ واسطہ؟ نشہ واسطہ، چکانی واسطہ گڑا۔ اگاں چکانی واسطہ اے وڑ تکلیف بوتے نہ گڑا؟ گڑا شترا نا۔ ہاں۔ ترا وتی حالت سر بزگ کن؟ ہاں، بڑی بڑی بزگ کن ساک۔ تر دگہ برات ءَ؟ آو، دو ہستیں۔ آ چی کناں؟ یکے کراچی ءَ، یکے ہمدا گنوکوئی۔ تئی مات پت ہست سلامت ءَ؟ پت مرتہ، مات ہستیں۔ نو تو مات لوگ پریشان کتگ نا؟ انا، انا۔ مات پریشان نہ کتگ۔ دے کس۔ بلے چے انو یک گپے چے ما اے گرم جلا تئی حالات دی منا برو بزگ آیگا ایں۔ تو کمو کہ وت سر رحم بکنے۔ ما چون بکنیں یار، مجبور ایں۔ چی مجبور؟ انت تو چکانی واسطہ کہ مجبور نہ ئے۔ ہاؤ۔ مطلب تئی چکاں، تئی اولاداں، ترا چک تئی دوست نا؟ ہاؤ، بیشک۔ انو یکے بیتیں بے تئی گونڈویں آہیں، یکے جنگ آئینے، یکے مطلب شدی ایں، تنگیں جگہ کپتہ تو گونڈو نچنے پاد نہ کنے نیارے۔ اے پٹے آپ نہ دیے، بلے میں نشہ شیشے پشتا، گرم جلا تر لیمبو بڈاں، تو شمار دانا وہ بہاش کنا، وتی نشہ ہاترا۔ اگر لوگ واسطہ اے وڑ ذمہ دار بوتے نے گڑا۔ شتر بارو۔ پرچہ وتی حالات سر شمار بزگ نہ کن، وتی حالات بدل کنگ نہ لوٹے؟ ما بدل کنگ لوٹی، ما دستا نبی گارم۔ چی ات دست نبی؟ دست و بی، بچا اکشی تو ہمت بکنے چی نبی؟ چو ہو ہمت بکنے چی نبی گارم، بلے ما درد پہ بی، درد مارا کشا شپائی، واپسگا نیلا۔ تو روچ چنچک نشہ کنے؟ روچ تقریباً کئی 200، 300۔ باگر ترے 200، 300 مرساں؟ مرساں، گرکاں، برباداں۔ چہ تو لازم برداشت نہ کنے، ہرچ وڑ کنے، شواز کنے۔ کنے، شواز کنے، آؤ۔ ضرور، آؤ۔ اگر 200، 300 نرسے، 100 رسے، اسے چلائیں۔ اے وڑ زندگی کد کد اے وڑ گوزی؟ ما نزانی گارن۔ چتو بی نبی۔ مئے خواہش اے نہیں کہ ما زندگی بھر اے ڈول بی۔ ما اے دزیا مارا سک ترسی گار، مارا بدنامی سک ترسی ہوتی۔ آؤ۔ اے ڈول چیزا مارا سک ترسی، پرچہ ما لٹک بوت نہ کنے، سود والا مردمے نا۔ ما شما لٹک بے گارن۔ آؤ۔ دزی شمار ترسی نا؟ آؤ۔ بلے اے بچا اے شیشہ و کرش ترا ہنچو مجبور کن، ترا دزی ہو پرمائی۔ دزی پرمائی، بلے چونی دزی کنے؟ ہما دزی کہ مئے گنجائش ہے گے۔ بارے تو لہتے تو انچیں دزی بگو وتی گنجائش ہے۔ آؤ، آؤ، اش مڑا مکن، وتی گنجائش دزی چی ہے شمے بارے؟ مئے گنجائش دزی ہمشی پپکے۔ ہاں، ہاں؟ ہاں۔ چلے، نائے، ہمشی، دارے چنے۔ مطلب، اے کسانیں دزیاں۔ ہاں۔ اے گڑا دزی و دزی ایں، کسانیں بی شر، مزنیں بی شر۔ ہاں۔ ہاں، نانچو نئے؟ اے یار، بلاہیں کلکے ءَ سکیں، سکیں سلیں عادتے۔ تو گڑا نوں چون کنے وتی وتا بدل کنے کوشش کنے، اگر نہ تئی ارادہ چو نیست بدل کنگے؟ بلے ہستیں گارا، اللہ کرم خواہش کرتا ہے۔ ہاں، دگہ تو وتی زندگی شریں کار چی کتا؟ انچیں لہتے شریں کار بو۔ زندگی توکا؟ ہاں۔ منی خیال ما ہچی نہ کتا شریں کار۔ من زندگی پوچ گوستا۔ چنچو سال نشہ کنگا ئے؟ منا؟ منا بیت تقریباً 20 سال، 25 سال نشہ کنگا۔ چنچو عمر اتکگی سور کتا؟ اتکگاں 25 سال اندازہ، 26 سور کتا۔ گڑا تو شے منا نوں 30، تو چنچو سال منا؟ 30 سال ایں۔ 30 سال اترا گیش ایں۔ آؤ، 30 سال تو گیش بی۔ من گوشاں گیش بی 30 سال۔ تئی چکانی انو عمر چنچو بی اندازہ؟ منی سے چکاں۔ ہاں۔ ما عمر اڑے اے ڈول نزانی۔ اے نہ وانتاں نا۔ تو بر دگہ لہتے انچیں، ہمے نوکیں نسل کہ ہستیں، مئے شمئے نوجواناں، اشانی بچانی کہ ترتیب چی ایں کہ اے شما یاسا ستکگے، آ بعدیں یاسا مس چنگو۔ مار بگندو کور مبن۔ نے شمارا گندہ پدا برباد کنو گانے و شما بے گنا۔ نہ، نہ، ما اے ڈولیں گنجائش نہیں گارا، ما اے ڈول نہ کنوں، چارے گنتے مئے وتی نسل ہستاں، گنتے دگرے یکی برباد کنتے شر نہیں۔ اللہ وش نبی اے ڈول۔ باید اے ڈول مکناں۔ شما یک ترتیبے یعنی آ چون بکنے کہ آ اے آسا مس چنگو کہ شما ستکگے، یک انچیں راہ، یک مشورہ تو مارا بدے۔ ما گوشے مکن، مارا گندگانا۔ تو گوشے مکن، بلے بچن مئے چاگرد گیشتریں مردم نشئی آں۔ ہاؤ۔ ہاؤ، نوں یک ای چاگرد گیشتریں مردم کہ ای وڑیں باں ظاہریں آ ہمشاں گندن لازم پسند گونا۔ ہاؤ۔ نوں یک لوگن تو لوگ تا نند شیشہ و کرش بکشے تئی چک تر گندی۔ ہاؤ۔ ظاہر ہے آؤ پدا ہمیں پیپ کو چینا۔ ہاؤ، صحیح ہے۔ نوں تو نوں انچیں یک مشورہ چیزے بدے کہ بلا انچیں ترتیب بگو، آنی بچگے طریقہ چی، ما نوں چی بسوچیں آنی بارا؟ آئی پوشتی کہ من نزانی وت یہ سوال جواب یا چطور بہ بچارینی۔ ہاں۔ تئی دگہ شوق چی ایں گوں بلوچیا، مطلب شاعریا، گوں میوزکا، گوں فلما، گوں چیا ترا بلوچی گوں گشت شوق ہستیں؟ من ہچ چیز شوق نہیں، مشی اللہ کل مسلمان بپاریزا، ہاں۔ ایمان سلامت بکن بس۔ ملک آباد بی۔ اچھا۔ تو شان ایمان چو شمئے وڑا بلند بہ بی، ہاں؟ آؤ۔ بی ایمان مبنا۔ آؤ۔ پرچہ بلی ملک آباد بی، شر بی، ہاں؟ انو سوتکاو نیستا چی ہستی انو؟ اچھا، اے کاغذ چی تو کم شمر پیش دار؟ اش پیش نداری ما۔ چے پیش نداری؟ بچا کہ منی دل نہ سہی گیشن پیش دار۔ اتر کیا داتگا؟ اے من داتا مردمی دوستی نے، اش باری من دل نہ سہی۔